گوادر سے رپورٹ کر رہے ہیں ہمارے ڈپٹی بیورو چیف موسیٰ یار بلوچ۔ RCD council Gwadar کے زیر اہتمام نامور بلوچی ادیب، شاعر، موسیقار اور استاد نور خان بیزنجو کی 23ویں برسی نہایت عقیدت و احترام سے منائی گئی۔ تقریب میں ادیبوں، شاعروں، فنکاروں، دانشوروں اور ادب دوست شخصیات نے بڑی تعداد میں شرکت کی۔ تقریب سے خطاب کرتے ہوئے نامور بلوچی شاعر زبیر مختار، ساجد نور، کہدہ حمید عیسیٰ، کہدہ علی اسلم جگنو، موسیٰ امیت اور یونس حسین نے استاد نور خان بیزنجو کی ادبی، شاعری اور موسیقی کے میدان میں گراں قدر خدمات کو زبردست خراج عقیدت پیش کیا۔ مقررین نے کہا کہ استاد نور خان بیزنجو نے اپنی لازوال شاعری، دلنشین موسیقی اور فکری خدمات کے ذریعے بلوچی زبان، ادب اور ثقافت کو نئی جہت عطا کی۔ ان کے گیت، شاعری اور موسیقی آج بھی بلوچی ثقافت کا بیش بہا سرمایہ ہیں اور نئی نسل کے لیے رہنمائی اور تحریک کا مؤثر ذریعہ ہیں۔ تقریب کے دوسرے سیشن میں استاد عبدالستار بلوچ آرٹ اکیڈمی گوادر کے فنکاروں نے بلوچی موسیقی، روایتی گیتوں اور ثقافتی فنون کا شاندار مظاہرہ پیش کیا۔ فنکاروں کی دلکش پرفارمنس نے حاضرین کو خوب محظوظ کیا، جبکہ شرکا نے بھرپور داد دے کر ان کی حوصلہ افزائی کی۔ تقریب کے اختتام پر مقررین نے وائس آف مکران سے گفتگو کرتے ہوئے کہا۔ بچار جان، مرچی کہ 2026 ماہ نور خان ءِ بیرانی ءَ بزوریں، مرچی آئی ءَ را استیں 23 سال سرجم بوتگ۔ اے ہما بلوچ ءِ محبت ایں کہ نور خان ءَ را تنیگری آ دل ءَ چہ استیں یات کنگ ءَ ایں۔ مروچی کہ نور خان ہمے قوم ءِ، ہمے زبان دوستی، دوست داروکیں مردمانی محبت ایں کہ مرچی نور خان شریں رنگے استیں یات بوگ ءَ ایں۔ ما ہمے سرپد باں کہ نور خان بلوچی ءِ ہما گشندہ ایں کہ آئی ءَ را مردماں او چونا درسیں پنکاراں کہ بلوچانی دوستدار، من نہ گوشاں کہ اے پنکار چشیں آ چشیں، بلے درسیں پنکاراں گوشدار، بلے آ محبت، آ مہر کہ وتی مردماں نور خان ءَ را داتا، من گوشاں بلوچ ءِ آ دگہ پنکاراں بگندے اے وڑیں استیں محبت دیگ نہ بوتگ۔ مرچی 23 سال ءَ چہ رند مردم کجام رنگ ءَ نور خان ءَ یات کنگ ءَ آں، آ مئے شمئے درسانی دیم ءَ ایں۔ آ کہ استیں گوادر ءِ سنگتانی شکل ءَ بہ بی یا کہ پسنی ءِ یا کہ کیچ ءِ سنگتانی، مکران ءَ چہ ڈن ما بلوچستان ءِ اوورآل گپ ءَ بجنیں یا گلف ءِ گپ ءَ بجنیں، ولایت ءِ بھی سنگت استیں نور خان ءَ را کجام وڑ ءَ استیں۔ ہمے روچ کہ 5 اگست کیت ایں، نور خان ءَ را ہما رنگ ءَ یات کناں کہ مردم اے استیں احساس ءَ نہ دیاں کہ نور خان مئے درمیان ءَ نہ ایں۔ ما ہما احساس ءَ کہ دیاں کہ نور خان مئے درمیان ءَ موجود ایں او است ایں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سجنا چہ پیش منتوار واجہ تئی او منتوار RCDC ءِ او منی استاد عبدالستار بلوچ اکیڈمی ءِ کہ مروچی مارا چیزے گوشگ ءِ موقع داتگ ءَ۔ او استاد نور خان بزنجو پما قابل احترام ایں۔ او ما چہ کسانی ءَ ہر وہد ءَ استاد ءَ اشکنیں او آئی ءَ چہ در برتا، آئی ءِ ہرچ ریکارڈنگ یا تو آئی ءِ گانا ءَ چہ۔ او مدام مئے کوشش دربرگ ءَ۔ او استاد چی کہ باید یات کنگ بہ بی، استاد کرزی چیزا کہ مردم یات بکناں استاد ءِ نام ءَ مدام ہمک سال مراگش دارگ بہ بی، پرچا کہ استاد یات کنگ لازم ایں مئے واسطہ۔ پرچی مطلب ما چکا سال گندیں کہ استاد یات ءَ پروگرام بیگا نہ۔ باید ایں ہمک سال شوقی رنگی ءَ دیما مزید انگا مستری ایونٹ بہ باں استاد ءِ نام ءَ، پرچا کہ مئے ہستی ایں۔ السلام علیکم جی، ایشی کہ مرچی ما ادا جاگہ ساڑی استاد نام پروگرام بیگ ایں، استاد نور خان بزنجو۔ استاد نور خان بزنجو ہر وہد ءَ مئے دل ءَ ایں، استاد ءِ سوت مارا ہر وہد ءَ است ایں کہ یک پرسکون یک آواز ایں استاد ءِ، ہر وہد ءَ استاد ءَ ما گوشداریں، پورا نوکتر بیان ایں استاد۔ مردمانی دل ءَ روچ پہ روچ استاد گیشتر جاگہ کنان ایں۔ او ایشی کہ مرچی پروگرام کہ بیگ ایں، مدتے ءَ پد استاد ءِ نام ءَ بیگ ایں، چونی ءَ باید و ہمیش کہ ہر سال استاد ءِ نام پروگرام بہ بی۔ مرچی شوق پروگرام ایں۔ بیگیں ما اتکیں استاد ءِ بارے ءَ کہ گپ بی ما گوش بداریں، استاد ءِ جرنی اسٹرگل ءِ بارے ءَ گیشتر سرپدی بزیریں۔ مئے انسپریشن استاد چہ در کسانی ءَ ما استاد ءَ گوش داریں۔ او امید ہمیش کہ ہر سال اے پروگرام استاد ءِ نام ءَ بی۔ باز منتوار۔ باز وشیں گپے کہ ما وتی فنکاراں یات کنیں، خاص کر ما RCDC Gwadar ءِ ہمچو کہ استیں ممبر استاں، ذمہ دار استاں، آیانی باز باز منتوار آں۔ او چہ کہ یک شریں پروگرامے کتا، وتی فنکار یات کتا۔ نور خان بزنجو بلوچی موسیقی ءِ یا گشندگی ءِ سکیں مزنیں نامے بیتا، بلکہ تو استے چو گوشے کہ مئے بلوچی موسیقی ہم کہ کلاسیکل دور ایں، مطلب ناکو پیزوکیں، استاد جاڑوکیں، یا کہ ناکو سبزلیں، استاد ستار ایں، شاں چہ پد یک پیڑھی استے کہتے ہیں، محمد نورل ءِ شکل ءَ چہ رند وہدے کہ بلوچی موسیقی ءَ یک نوکیں شکلے دئیگ بی، گڑا آئی ءِ مستریں درور نورخان بزنجو انت۔ آ وتی مختلف طرزاں چہ، وتی آوازاں چہ، او وتی شخصیت ءَ چہ، وتی استادی ءَ چہ، بلے بلوچی موسیقی ءَ باقاعدہ یک مختلف شکلے و رنگے داں۔ مرچی انگا بلوچی موسیقی ءَ دگہ نام پیداک بیگیں، شوقے شوقے گشندہ پیداک بیگیں۔ ما سرپد باں اے نوکی موسیقی ءِ تسلسل نورخان بزنجو ءَ پیداک کتا و دراصل اے نورخان بزنجو ءِ است تسلسل ایں کہ روچ مرچی ما یاد کنیں و انچو محکم ایں کہ مرچی ما پروگرام ایر کتا، اے ما ہر سال ءَ ہستیں، سال روچ ءَ ہستیں داریں یا کہ پورے بلوچستان اے سال روچ ءَ داری، ایشی ءَ چہ مراد اش ایں کہ آئی ءَ باز بہترین کار کتا وتی فیلڈ ءَ۔ دگہ ما پدا ادے گوادر ءِ مہلوکانی و آر سی ڈی سی کلب ءِ درائیں ممبرانی باز باز منت واراں کہ آیاں اے وڑیں پرمڑائیں و بہترین پروگرامے کتا۔ کہ استاد نور خان بیزنجو کے گیت اور موسیقی آج بھی اپنی تازگی، اثرانگیزی اور دلکشی برقرار رکھے ہوئے ہیں۔ انہوں نے کہا کہ 23 برس گزر جانے کے باوجود استاد کے گائے ہوئے گیت آج بھی اتنے ہی مقبول اور سدا بہار ہیں جتنے ان کی زندگی میں تھے، اور بلوچی موسیقی سے محبت کرنے والوں کے دلوں میں آج بھی زندہ ہیں۔ مقررین نے اس عزم کا اظہار کیا کہ استاد نور خان بیزنجو کا فن، فکر اور ادبی و ثقافتی خدمات ہمیشہ زندہ رہیں گی اور آنے والی نسلوں کے لیے مشعل راہ بنی رہیں گی۔